پر تاں اونویں ݙتے نی۔ تے سال دی چھٹی ݙے، میں جنت دی پیمائش کراں، جنت کتنا وسیع و عریض ہے۔ اللہ نے فرمایا، سال دی چھٹی۔ سال مک ڳیا، بہشت مکݨ اچ نہ آئی۔ او ول اللہ سئیں کوں آکھے، مولا، ہک سال ٻیا ݙے، میں ول اݙاں تے پیمائش کراں۔ سال ٻیا ہی مک ڳیا، جنت نہ مکی۔ ول اوں فرشتے آکھیا، اللہ سئیاں، ٻئے سال دی چھٹی ݙے۔ اللہ فرمائے، توں تاں اپݨا ہی، میں تاں غیریں کوں مہلت ݙینداں۔ ترے سال مک ڳئے، بہشت مکݨ اچ نہ آئی۔ چھیکڑ اچ فرشتہ ٻولیا، مولا، باقی چوکھی رہ ڳئی ہے۔ اللہ نے فرمایا، توں باقی پچھدیں، اڄاں تاں نبی دے پہلے یار دا حصہ نہیں مکا۔ سبحان اللہ، تھوڑا جیہا اچا آکھو۔ تے فخر جہاں سئیں فرماندے، فردوس معطر شدہ ز بوئے محمد، فردوس معطر شدہ ز بوئے محمد، کئے رشک ختن نام، کئے